یاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ہن جڳ وچ خود مختاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ہن جڳ وچ خود مختاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ہن جڳ وچ خود مختاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ہن جڳ وچ خود مختاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ٻولو یار، میں ٹھیک آکھیا ہے؟ جڳ وچ خود مختاریاں۔ او وسدے رہو ڈیرہ غازی خان والیو۔ پتراں دیاں۔ ہن جڳ وچ خود مختاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ہن جڳ وچ خود مختاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتراں دیاں۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتراں دیاں۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتراں دیاں۔ پئیاں چلدیاں ہن سرداریاں، میرے پیر دے پتراں دیاں۔ میرے وانگ سڑدے سڑ ڳئے تے یزید مردے مر ڳئے۔ میرے وانگ سڑدے سڑ ڳئے تے یزید مردے مر ڳئے۔ ہن اڄ وی عزتاں بھاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ہتھ بلند، حیدری۔ زندگی ہووے۔ میرے وانگ سڑدے سڑ ڳئے تے یزید مردے مر ڳئے۔ پر اڄ وی عزتاں بھاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ہن اڄ وی عزتاں بھاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ہن اڄ وی عزتاں بھاریاں، میرے پیر دے پتراں دیاں۔ تیݙے کیتے ہوسی گھوڑا، ساݙے کیتے ذوالجناح۔ امام حسین علیہ السلام، ہٹ ونڄ شاہ، ذرا سائیڈ تے تھی۔ حسین سوار ہے، اے گھوڑا سواری ہے۔ تیݙے کیتے گھوڑا ہوسی، ساݙے کیتے تاں ذوالجناح ہے۔ تے توں آکھے میں اتھے ہی رکیساں، میں اتھے ہی رکیساں، میں اتھے ہی رکیساں۔ ڈی جی خان ایݙا وݙا شہر ہے، ایݙے وݙے شاعر دا شہر ہے، ایݙے وݙے شاعر دا شہر ہے، او صدی او شاعر پیدا نہیں کر سڳدی۔ صدیاں ایسا شاعر پیدا نہیں کر سڳدے۔ اگر ڈی جی خان میݙا قافیہ نہ سݨسی تاں کون سݨسی؟ مختاریاں، سرداریاں، بھاریاں۔ ایک قافیہ ہے میرے پاس، لکھا ہے، حسین سوار ہے، اے حسین دی سواری ہے۔ او آہدے میں ہر جگہ تے رکیساں، میں ہر چوک اچ رکیساں۔ اوندا نتیجہ کی ہویا ہے؟ تیݙے کیتے ہوسی گھوڑا، ساݙے کیتے ذوالجناح ہے۔ میرے پیر دی شبیہ کوں میری سیݨ دی دعا ہے۔ میرے پیر دی شبیہ، سݨ، میری سیݨ دی دعا ہے۔ اڄ گھر گھر ݙسن سواریاں، میرے پیر دے پتراں دی۔ اڄ گھر۔ ہتھ بلند کر کے حیدری، ول نعرہ حیدری۔ اڄ گھر گھر ݙسن سواریاں، میرے پیر دے پتراں دیاں۔ اڄ گھر گھر ݙسن سواریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ٻولو ڈی جی خان آلیو، ہر دروازے چوں حسین دی شبیہ نکلدی ہے۔ میرے پیر دے پتراں دیاں۔ ہر گھر چوں امام حسین دا گھوڑا نکلدا ہے۔ ݙسن سواریاں، میرے پیر دے پتراں دیاں۔ اساں زندہ باد ہاسے، او مزار ݙسدے پئے نی۔ میں کیا آکھیا ہے؟ اساں زندہ باد ہاسے، او مزار ݙسدے پئے نی۔ ایران، عراق، نجف، ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو شام۔ مصرع سݨ کے پچا ونڄو، بھئی وکھری ڳل ہے۔ پچاوݨ دا نہیں، ڈی جی خان کیویں پچاوے؟ آؤ تہاݙے نال مل کے پیا آہداں، میرے پاسے ݙکھائے۔ اساں زندہ باد ہاسے، او مزار ݙسدے پئے نی۔ ونڄ ویکھ ملاں انج دے سردار وسدے پئے نی۔ مرضی آلیو یار کرݨ ٻولیسو، ہتھ بلند حیدری۔ سر جی، قافیے دی داد میں گھنساں، قافیے دی داد۔ قافیے دی داد ڈی جی خان نہ لیسی، کون لیسی؟ اساں زندہ باد ہاسے، او مزار ݙسدے پئے نی۔ ونڄ ویکھ ملاں انج دے سردار وسدے پئے نی۔ او ودے مرسل کرن زواریاں، میرے پیر دے پتراں دی۔ آکھدا امام حیدری۔ میرے پیر دے پتراں دیاں، ودے مرسل کرن زواریاں، میرے پیر دے پتراں دیاں۔ ول پڑھاں، میں نوکراں، اساں زندہ باد ہاسے، او مزار ݙسدے پئے نی۔ ونڄ ویکھ ملاں انج دے سردار وسدے پئے نی۔ ودے مرسل کرن زواریاں، میرے پیر دے پتراں دی۔ ودے مرسل کرن زواریاں، میرے پیر دے پتراں دی۔ کیڑھا پیر تے کیڑھے پتر؟ میں ݙسیناں، تیݙی جوڑی پاک جیوے، تیݙا علماں والا جیوے۔ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو علی آلیو؟ ہتھ بلند حیدری، میرے پاسے ݙکھائے، تیݙی جوڑی پاک جیوے، تیݙا علماں والا جیوے، تیݙے پتر ٻارہویں دا جلدی ظہور تھیوے۔ تیݙے پتر ٻارہویں دا جلدی ظہور تھیوے۔ مل ونڄن محبتاں ساری، میرے پیر دے پتراں۔ سارے ٻولو حیدری۔ مل ڳئے نام علی حیدری۔ Chief of the Army Staff General Raheel Sharif. ضرب عضب توں صدقے، تیݙے حوصلیاں توں صدقے، تیݙیاں جنگاں توں صدقے۔ ٻیٹھے ہو، ٹر ڳئے ہو؟ وسیم عباس سلوٹ، لالے وݙے کوں سلوٹ، تہاݙی طرفوں سلوٹ، شاہ صاحب آپ کی طرف سے سلوٹ، چاچا جی آپ کی طرف سے۔ لالے کوں آکھے نہیں ونڄݨا، لالے کوں آکھے نہیں ونڄݨا۔ میں وسیم عباس نہیں، ساݙی پوری شیعہ قوم، پورا ڈی جی خان، میرے بزرگ، میرے بھائی، میرے جوان، میرے ٻچے، سارے، سارے رل کے پئے آہدے ہیں، بے خوف تھی کے لڑ توں، تیݙے نیڑے کوئی نہ آسی۔ بے خوف تھی کے لڑ توں، تیݙے نیڑے کیوں؟ کیوں؟ کوئی نہ آسی۔ راحیل تیݙے سر تے غازی دا سایہ راہسی۔ ہتھ بلند کر کے حیدری۔ نہیں ٻولیندے۔ چاچا جی، شاہ جی، فیملی ہے، فیملی ٻیٹھی ہے، جناب قبلہ مرحوم مغفور عقیل اپݨا سید محسن نقوی حماد اہل بیت دی۔ سر جی ذرا قافیہ سݨائے اور میکوں نیاز حسین، میکوں ہک دفعہ داد ضرور ݙیوے، تہاݙی بڑی مہربانی۔ مہربانی طریقہ ہے، ول پیا آہداں، میں ساریاں دی طرفوں جنرل صاحب کوں پیا آہداں، بے خوف تھی کے لڑ توں، تیݙے نیڑے کوئی نہ آسی، راحیل تیݙے سر تے۔ یزید دا سایہ راہسی۔ ہن تیرے اتے نظراں پیاریاں، میرے پیر دے پتراں۔ بلند آواز نال، حیدر، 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 حیدر۔ ہتھ بلند، حیدری۔ ہن تیرے اتے نظراں پیاریاں، میرے پیر دے پتراں دیاں۔